ڪراچي اعليٰ حضرت پير پاڳارا سي مخدوم سيد علي महमूद अकबर महमूद और उनके साहबजादे मखदूम सैयद मुनीर महमूद की मुलाकात। इस मौके पर सैयद राशिद शाह राशिदी भी मौजूद थे। اڳوڻي وفاقي وزير ۽ جي ڊي اي مرڪزي اڳواڻ مير غلام مرتضيٰ خان جتوئي ڳوٺ شاهنواز خان جوڻيجو پهچي اڳوڻي M N A Muhammad Khan Junejo سان ان جي ڀاء نورل خان جوڻيجو جي وفات تي عذرخواهي ڪئي. ان موقعي تي Mir Zain Khan Jatoi, A N P جو مرڪزي وائيس چيئرمين فاروق احمد خان لوڌي، سردار مشتاق احمد راهو پڻ گڏ موجود هئا. اعليٰ حضرت پير صاحب پاڳارا جن جو صاحبزادو سيد محمد راشد شاهه راشدي ڪراچيء کان ٽنڊو آدم لاء روانو چيف خليفه جماعت فقير ڪليم الله وساڻ، چيئرمين فيصله ڪاميٽي سعيد خان نظاماڻي، خليفو فقير ڊاڪٽر هاشم خاصخيلي، فقير امام بخش مهر، فقير علي غلام نظاماڻي، فقير خضر حيات مڱريو ۽ ٻيا ساڻ موجود آهن. اعليٰ حضرت پير صاحب پاڳارو جو فرزند پير سيد محمد راشد شاهه راشدي اڳوڻي وزير اعليٰ بلوچستان ثناء الله زهري جي پٽ جي شادي ۾ شرڪت ڪئي، جنهن وقت چيف خليفو ڪليم الله وساڻ، فيصلا ڪميٽي چيئرمين سعيد خان نظاماڻي، خليفو محمد هاشم خاصخيلي، فقير خضر حيات مڱرو ۽ امام بخش مهر گڏ هئا. سائوٿ سٽي اسپتال ڪراچيء ۾ سردار علي گوهر خان مهر، سردار علي نواز خان مهر جي والده جي طبيعت جي صحتيابي عيادت لاء خليفو قادر بخش مڱريو، فقير غلام حيدر مڱريو سائوٿ سٽي اسپتال پهتا.